فائنلی ساڑا ٹور بلتھی نی روڈا پر شروع ہوئی گیا جی۔ روڈا نی صورت حال کیسی ہے؟ روڈ بننے پئے جناب والا۔ بننا پیا؟ بننا پیا۔ پھر تو بہت بڑی خوشخبری ہے اساں واسطے۔ روڈ شوڈ بلتھی نے لوکاں واسطے۔ ایہہ گل ہے، ایہہ گل۔ اے استاد نے ادھروں سیدھا کیتا ٹریکٹر، اے یا ادھر کھڑسن جی، ریورس کرسن۔ اے ویکھو جی، ٹریکٹر جا رہیا جی اپنے ٹھکانے تے۔ جی ماشاءاللہ، بہت ہی خوبصورت روڈ۔ عرصہ ہوئی گیا، اے بیٹھی سی، اسے طریقے نی حالت ہی کوئی۔ خوش ہونا؟ خوش ہاں، خوش ہاں۔ جمپ کرسن ہن۔ چلو اگے 20 جمپ جتھا لگنا سن، اتھا ہن 10 تے کرسن نا۔ اے تقریباً پنج اک کرسن، 15 پھر وی اتھے ہی ہے۔ پچھوں پاپا ہوری لگے سے موٹر سائیکل نا تھوڑا سائیڈ پہ کری رہو، اے نا پاپا ہور نیچا دے رہے۔ لگے بڑے غصے ہی چسنے نے۔ اچھا، پھر ملیں گے۔ استاد نے لکھیا پچھے، پھر ملیں گے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، سو تک یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جا میں موجود ہاں جی، او موجود ہاں خادم آباد۔ تساں کی گھر نظر آئی رہے ہوسن۔ اے گھر جیہڑے ہیں نا جی، اے پکی بن نے، او پہاڑی تساں تکو ہے، تساں کی نظر اچھنے ہوسن جی، ڈھیری نے گھر۔ تے ادھر تساں ادھر پھرو ہے، تے او پار تساں کی نظر اچھنا ہوسی ہے جی، پیراں نا بل۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے اور بہت ہی خوبصورت ویو ہے جی۔ تے باقی اس ویلے تساں تکنے ہوسو جی، میں موجود ہاں اک روڈا پر۔ اے روڈ کیہڑی ہے جی؟ ظاہر ہے پکی بن نی روڈا موجود ہاں۔ تے پھر روڈ کیہڑی ہوسی جی؟ بلتھی روڈ۔ اس روڈا پر آیا تو میں چلو تساں اس روڈا نا وی ویو چیک کرائی رہا۔ اگے تساں کی میں چیک کرایا سی جی ویو انکر روڈ نا، او اس طرح ذرا کم شروع ہویا سی تے او چیک کرایا سی۔ باقی اس روڈا پر جلساں، اج اس نی صورت حال چیک کرساں کہ اس روڈا نی صورت حال ہے جی او کیسی ہے۔ باقی اس جگہ تساں تکنے ہوسو جی روڈا نی صورت حال کیا ہے، اتھے تے بٹے تے مٹی وغیرہ تے پئی وی ہے، خاکہ شاکہ پیا ہوا ہے، صورت حال جیہڑی ہے نا جی او اس ویلے تے ٹھیک ہے۔ پر جسلے بارش ہونی نا، اس ویلے پتہ لگنا کہ اس روڈا نی جیہڑی صورت حال ہے نا جی او کیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ اللہ نا شکر۔ اور سناؤ؟ ٹھیک ہے جناب۔ کیا ناں ہے؟ ماڑا ظفر ناں جناب۔ کیا جا سوں؟ بلتھی سوں جناب۔ بلتھی جائی رہے؟ جی، جی، جی۔ ہاں۔ تساں نے؟ ماڑے کھیری۔ اچھا، اچھا۔ اور سناؤ؟ ٹھیک ہے جناب، خیریت۔ روڈاں نی صورت حال کیسی ہے؟ روڈ بننے پئے جناب والا۔ بننا پیا؟ بننا پیا۔ پھر تو بہت بڑی خوشخبری ہے اساں واسطے۔ روڈ شوڈ بلتھی نے لوکاں واسطے۔ ایہہ گل ہے، ایہہ گل۔ تے کتھا تک بنسی ہے؟ اے کسی نے روڈا نال ٹچ ہوسی آنے جو۔ کنڈور نی روڈا نال؟ ہاں، کنڈور روڈا۔ تے کتھوں شروع ہوئی ہے؟ اے ساڑے رفاقت دیاں دکاناں کولوں۔ اتھوں شروع ہوئی ہے تے اتھا تک؟ ہاں، ہاں۔ تے اتھے کنڈور روڈا نال ٹچ ہوئی جاسی۔ ٹھیک ہوئی گیا۔ تے کم کتنا کوئی گیا اس؟ کم تقریباً دیہاڑے دوئیں جی آنے مکائی اوڑساں۔ ہاں ہاں۔ اج کرنے پئے کم کونی؟ لگے ہوئے آنے سے۔ لگے ہوئے؟ ہاں، ہاں۔ تساں نہیں تکے؟ جی ہاں، میں تکے نہیں، پر لگے ہوئے جو ہے۔ تساں تو ٹھیک ہونا، ٹھیک ہے جی، خوش ہونا کہ کم شروع ہویا۔ جی ہاں، جی ہاں۔ تے باقی آ تساں تکو عوام آئی رہی ہے جی سلنڈر نی، اے وی نسو نس جائی رہے، عوام کی سلنڈر وغیرہ دے رہے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ بلتھی نی عوام جیہڑی ہے جی، او خوش ہے کہ انہاں نی روڈ جیہڑی ہے نا جی، او بنی ہوئی ہے۔ ذرا جتنے کھڈے گھٹ ہوسن تاں اتنے انہاں کی جمپ جیہڑے نا جی، او گھٹ لگسن۔ تے باقی ہن جلنے آں جی اس روڈا پر، تاکہ اس روڈ نا ویو چیک کرانے۔ فائنلی ساڑا ٹور بلتھی نی روڈا پر شروع ہوئی گیا جی۔ اے تساں تکو ہے بلتھی روڈ۔ تے اے تساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر۔ اے پار تساں گراں تکنے ہوسو، اے گراں جیہڑا ہے جی، اے ڈھیری گراں ہے۔ تے باقی اے ویکھی کنو تساں روڈ، روڈ تساں تکو ہے، عوام جائی رہی ہے جی۔ ماشاءاللہ روڈ جیہڑی ہے نا جی، اتھے نا خاکہ شاکہ پیا، روڈ نی جیہڑی صورت حال ہے نا جی، او آلموسٹ ٹھیک ہی ہے اتھے۔ اے جیہڑی روڈ لگنی نا جی، اے گیا خادم آباد نال لگنی ہے۔ او پہاڑ تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنی ہوسی ہے جی مسجد پکی بن۔ اج اساں جائی رہے ہیں جی بلتھی نی روڈا پر۔ اے تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنا ہوسی ہے جی پکی بن قبرستان آخری آرام گاہ۔ اے باقی تساں تکنے ہوسو، تساں کی نظر اچھنا ہوسی ہے ڈنگا ہسپتال۔ تے اے نال ہی ویکھو ہے تساں پکی بن گراں تے نال ہی مسجد، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ نا گھر تساں تکو کتنا پیارا ہے۔ تے باقی اے ویکھو ہے تساں بلتھی روڈ نی صورت حال۔ اتھا تک تے بلتھی روڈ تے کون بنتی ہے۔ او پار اساں کی نظر اچھنے جی سیمنٹاں نے تروڑے، بجری، ریت۔ مین کہ کم جیہڑا ہے جی او سٹارٹ ہے، تائیں اتھا پے وے سیمنٹاں نے تروڑے۔ باقی اساں تکنے ہوسو روڈا اساں کی نظر اچھنے ہوسن جی تے کنڈے شنڈے پے۔ او پار اساں تک اتھا وی کنڈے پے وے۔ اے کنڈے اتھا اس وجہ سے سٹے نے کہ تاکہ بڑی گڈی جیہڑی ہے نا جی او ادھر نہ جائے، کیونکہ بڑی گڈی جاسی ہے، ظاہر ہے روڈ شوڈ جیہڑی ہے جی او خراب ہوسی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ تے باقی اے تے پاپا وی لگے سے جی، پاپا عمران۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اور سناؤ؟ زبردست، زبردست، ٹھیک۔ اللہ کا شکر۔ دعا کری ہویا کرو۔ زبردست، ٹھیک، شکر۔ ٹرالی لگی سی۔ پچھوں پاپا ہوری لگے سے موٹر سائیکل نا تھوڑا سائیڈ پہ کری رہو، اے نا پاپا ہور نیچا دے رہے، لگے بڑے غصے ہی دسنے میں۔ اچھا، پھر ملیں گے۔ استاد نے لکھیا پچھے، پھر ملیں گے۔ واہ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آواز نہیں اچھنا اتھا۔ کنارہ لاؤ، کنارہ۔ واہ، استاد نے زیادہ کوئی آواز کرنی ہے، کسا استاد ہور آواز کری رہے۔ واہ۔ نال ہی استاد نے گانا شانا بھی لایا، گانا کیا بجنا، صحیح آواز اچھنا جی اتھا آیا۔ ٹریکٹرا پر لگی جیڑی ٹیپ نہیں ہونی، او گراں سننا، ٹریکٹرا بیٹھے نا بیٹھا۔ اس نی آواز اچھنا۔ اس نی آواز شاید کونی۔ باقی ہور سناؤ؟ زبردست، زبردست۔ اج کم شم شروع کرائی اوڑیا نے بلتھی روڈا نا وی؟ یہ تقریباً دو ترے دھیاڑے گئے سٹارٹ ہویا۔ اچھا، دو ترے دھیاڑے گئے۔ ترے دھیاڑے گئے، ماشاءاللہ۔ او اوپر سی لنک جا اتھا جیاں ختم کیتا اس نے۔ ٹھیک ہے۔ تے ہن اتھا جیاں تقریباً 300-400 فٹ بنائیاں گئیاں نے جا۔ تے کتنی اک روڈ انہاں بنانی ہے؟ بس یہ آؤ سامنے پار جیڑا نہیں ہے، اس نے نال لنک کرنی ہے۔ اتھا پارا تک؟ بس او اس تے موٹر سائیکل نہیں اچھنا پیا۔ اچھا، او پار۔ اتھا تک چھوڑی اس نے۔ ٹھیک ہے۔ تے یہ اتھوں پھری تے بس اس نے نال لنک۔ پچھے روڈ ساری بنتی وی ہے؟ پکا ادھروں بنتی وی ہے تے ادھروں دکاناں والے پاسوں وی بنتی۔ تے باقی یہ جیڑی روڈ اگے جانی ہے، اے خادم آباد نال بنسی ہے کیا ہوسی؟ اے خادم آباد روڈ نال ہے، اے کب تک ہونا مشکل ہی لگنی ہے تھی۔ پر چلو امید ہے۔ چلو آس امید رکھنی چاہیے نا، ظاہر ہے باقی روڈاں بنی گئیاں تے خادم آباد نی روڈ ذرا او سٹارٹنگ ہے۔ عرصہ ہوئی گیا اے بیٹھی سی، اسے طریقے نی حالت ہی کوئی موٹر سائیکلاں نی۔ ظاہر ہے اس جا زیادہ مسئلہ ہونا سی اے جیڑی ہے۔ اتھاں بھرائی وغیرہ وی نہ کیتی ہے، کافی اچی وغیرہ کیتی ہے۔ اچی کیتی ہے نا، ادھروں مٹی چائی نا۔ جی۔ تے باقی نال سائیڈاں سیفٹی وغیرہ ہوئی جاتا ہے۔ نہ، نہ، سیفٹی وال جیڑی ہے پہلے بنائی سی نا، اے مٹی شٹی ادھروں چائی نا۔ نہ، نہ، اتھوں ہن سیفٹی وال کون اتھا ذرا ہویا تے زیادہ بہتر ہے نا، جا کیونکہ نیچے مندی ہوئی گیا تے اوپروں اچی ہوئی گیا۔ یہ تے گل ہے۔ تے کوئی اوپرا بندہ اچھا یا تے ذرا اوپرا وی اچھا تھا، اپنا گرائنا وی اچھا تھا، کوئی ہے نا، سپیڈ زیادہ اوور ہوئی جا ذرا تے پھر او تے گیا نیچے۔ خوش ہونا؟ خوش ہاں، خوش ہاں۔ جمپ کرسن ہن؟ جمپ کرسن موٹر سائیکل۔ تے بلتھی نی عوام کیا بانی ہے؟ بلتھی نی عوام اجے فی الحال تے چلو ہے کہ آسرا جا ہوئی گیا، اگے ہی بہت سارے نے معاملے۔ چلو اگے 20 جمپ جتھا لگنا سن، اتھا ہن 10 تے کرسن نا۔ تقریباً پنج کرسن، 15 پھر ہی اتھا ہی ہے۔ پنج کرسن۔ اچھا، دکاناں سے شروع ہوئی تے ذرا دکاناں تو اگے بھی پھر وہ صورت حال ہے۔ وہ صورتحال ہے، بڑی ماڑی صورتحال ہے۔ گز گز پانی جتھا کھلنا، اتھوں گڈی تے موٹر سائیکل کرنی۔ پھر تساں یہ آخنے سو بارش نہ ہوئے، باقی عوام آخنی ہے بارش ہوئے، تساں یہ آخنے سو بارش نہ ہوئے تے۔ بارش، دعا، کئی دفعہ دعا بھی کرنے ہیں، ظاہری گل کنکاں واسطے ہو جانی، تے پھر جسلے بارش ہوئی جانی ہے، پھر معاملہ پھر اس طرح معاملات خراب ہوئی جانے۔ خراب ہوئی جانا ہے۔ پھر بننا بنتیاں ہونیاں سن۔ بن بنتی، گز گز پانی کھلتا ہونا۔ تقریباً جیڑی لسا مسجد کول نہیں ہے، ہاں ہاں۔ اس ایریے چ بڑی زیادہ ہے، جیڑا نہیں ہے۔ ہاں، وہ تو اگے ذرا بہت مطلب زیادہ مسئلہ ہے۔ تے باقی تے ساڑے اساں تے ادھروں بنے اچھنے آں، ساڑی ادھر بکھرا ہور روڈ ہے۔ ساڑی تے ذرا کلی ہے نا، ساڑی سنگل ہے۔ اتھوں سنگل روڈ ہے۔ جی۔ تے نہ اساں کی کسا بنائی دتی، تے نہ اساں کی میں تے کوئی بنائی دتی۔ ہاں، تساں تکو یہ عوام دیہاڑی گل لائٹاں بالی تے اچھا ہے۔ کیا حال ہے؟ لائٹ بند کری رس بلنی ہے۔ ٹھیک ہے، کدھر ہن تیاری سی ہے؟ اے بازار جلے آں، کوئی شبرات وغیرہ بھی ہے۔ اچھا، شبرات بھی ہے، تے نکے کی؟ نکے نے ذرا بال شال کٹاساں۔ ہاں ہاں۔ اے ماڑا نکا جا پاپا آ۔ نکا جا پاپا آ۔ نکا پاپا تے اس نے بال شال کٹاساں تے او کٹ شٹ تک کولا میں کٹائی نا۔ ساں کٹائی اس نے رہی گئے تے پھر زیادتی ہے نا۔ چھٹی بھی ہے اج۔ نہ ہن چھٹی ہے، پیپر ہوئی گئے اس نے۔ تے رزلٹ اچھنے آلا ہے تے ہن تک نے اے کیا کرنا پیا۔ تے باقی اج کوئی بہادر نا پروگرام ہے؟ جی جی، لازمی، انشاءاللہ۔ باقی اساں تکو جی روڈ پر کم شم جیڑا ہے جی او جاری ہے، سولنگ وغیرہ ہوئی رہی ہے، نیچے ریت اور بجری سٹی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا ناں ہے؟ عرفان۔ کیڑی جا سوں؟ ادھر بن پنجاب نے۔ پنجاب نے۔ کم جاری ہے؟ جی ہاں، کم جاری ہے۔ کروٹھا کوئی گیا؟ جی جناب، یہ پچھلا سارا ہو گیا، چیک کرو۔ او چیک کرنا، تے باقی یہ کیا کری رہے؟ یہ جناب کچا کری رہے ہیں جی، اس کے بعد اپر پکا ہے۔ ٹھیک۔ جی ہاں۔ اتھا لیول کری رہے ہو؟ جی ہاں، لیول۔ تے کتنی کتنی سولنگ کری رہے ہو؟ یہ جناب 10 انچ میں جناب پوری کر رہے ہیں، 16 10۔ 16 10؟ جی ہاں۔ 10 انچ جیڑی بھرائی ہے۔ اچھا۔ جی ہاں۔ اتنی زیادہ بھرائی کیاں ہوئی رہی ہے؟ 4 انچیاں کچا، 6 انچیاں وچ مال پکا، اپر بجری بنا کے پانی۔ تے روڈ کتنی مکمل کرنی ہے؟ یہ کتنے تک مکمل کرنی ہے؟ جی۔ یہ ہے موڑ تک۔ تے کتنی اک لمبائی بننی ہے اس نی؟ لمبائی ہے تقریباً 1100 فٹ۔ 1100 فٹ۔ تے ہن اسی آ سٹی دے ساں دیکھو ہے، روڈ دا کم جیڑا ہے جی، ہن شروع ہو گیا جی۔ ماشاءاللہ۔ اے پاپے نا پلتا دتا ہے جی، مال جیڑا اس نے اندر ہے سی، او سارا انہاں ہن باہر کڈیا، اسی کلیئر کیتا ہے۔ اے پاپے جیڑے ہیں جی، او اتھا لگے ہوئے، تے کچھ پاپے جیڑے ہیں جی، او اگے لگے ہوئے۔ بجری ہن پے گیا جی اندر، دو پاپے لگے ہوئے، بجری بھری رہے اس نے اندر۔ ظاہر ہے روڈا وچ جیہڑی مین استعمال ہونی جی، او بجری ہونی ہے، بجری نہ ہوئے تاں کم جیہڑا ہے جی، او پکا نہیں ہونا ہے۔ اے ویکھو جی، سارا انہاں جیہڑا ہے نا جی، اے سسٹم بھری ہویا ہے، تیار کری ہویا ہے۔ اک پاپا بیلچہ بھری رہیا تے دوا اسی چھکی رہیا۔ اے لو جی، بجری کی ہن کھڑی رہے اگے مشیناں کول، اس نے اندر ہن بس نا۔ اے دیکھو جی، سیمنٹ انہاں پہلوں پایا سی، ریت پائی سی۔ اے اتھا انہاں سٹیا۔ اے دوسرا وی بجری آئی ہے جی، اے پاپے جیہڑے آئے سن جی، اے دوسرے سن۔ باقی استاد چڑھی گئے جی مشیناں نے اپر۔ پتہ نہیں مشین نو کی ہو گیا ہے، او چیک کرنے گئے، نال ہی سٹن گئے جی پانی۔ اے لو، استاد نے سٹیا جی پانی۔ اے پانی ہن جائی تاں پتہ نہیں کتھوں نکلسی ہے۔ اے تکو ہے، بجری جیہڑی نا پائی سی، سیمنٹ پائی سی، ریت پایا سی، او ہن اندر مکسنگ والی چ جائی رہیا ہے۔ اے لو۔ ہن اتھے اندر اے مکس وغیرہ ہوسی ہے، پلٹے شلٹے دیسن ہوسی کی، نال ہی سٹسن ہے پانی۔ اے استاد آنن گے سیمنٹاں نا تروڑا، سیمنٹاں نا تروڑا اس نے وچ پورا سیمنٹاں نا تروڑا سٹی رہے جی۔ اس تو بعد ادھروں بجری، اس تو بعد ادھروں ریت۔ اے استاد آ گئے جی ریت والے وی۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی تیزی نال کم جاری ہے جی، جس حوالے نال لگے ہوئے نا تو بہت جلد روڈ نا کم جیہڑا ہے جی او مکمل ہو جاسی ہے۔ استاد بہوں اپر چڑھے ہوئے، بہوں اپر چڑھے ہوئے۔ چھال نہ ماری جان، چھال نہ ماری جان۔ ایسا تکو جی ہن بجری جیہڑی ہے جی، او مکس ہوئی گئی ہے۔ تے اندر مکس ہوئی رہی سی، اسی کرسن ہے۔ پھر اے آ جاسی ہے اس ریڑھی نے اندر۔ پھر ٹریکٹر والے پاپا آسن تے اسی کی لے جاسن ہے جی۔ اے استاد آ گئے جی، کڈن گے جی بجری۔ اے لو جی، دیکھو اے مال سارا آ گیا جی۔ او ریڑھی نے اندر آ گیا زیادہ۔ اور ٹریکٹر والے پاپا بھائی کتھا رہ گئے؟ ٹریکٹر والے پاپا جی رہ گئے، دور چلے گئے۔ او اس نے آ گئے جی، اس ٹریکٹر والے پاپا۔ استاد جی، تھک تو نہ گئے؟ تھک تو نہ گئے؟ پکی گل ہے نا؟ صحیح ہو گیا جی۔ روٹی کھادی نا کونی؟ کم کائی تے؟ واہ جی واہ جی، کیا باری۔ اے لو جی، استاد ہن چڑھ گیا ٹریکٹر پر۔ ٹریکٹر ہی مارن گے جی ہن سیلف۔ دیکھو اے آندا ہے کہ اے لو جی، ٹریکٹر وی سٹارٹ ہو گیا جی۔ استاد ہن دے رہے جی مال سٹ رہے ہیں، کچا کرنے سا۔ اے استاد ہن ادھروں سیدھا کیتا ٹریکٹر، اے یا ادھر کھسنا جی، ریورس کرسن۔ اے ویکھو جی، ٹریکٹر جا رہیا جی اپنے ٹھکانے تے، تاں او پہنچی گیا نا جی کچے آلی جگہ۔ ہن کنکریٹ اتھے پرتسن ہے، تاں باقی او پاپا ساں تکو جی او اتھا ماری رہے گاز۔ او کنکریٹ جیہڑی ہے سی نا جی ریڑھی نے اندر، انہاں او ساری کڈی ہوئی ہے۔ باقی تے پاپا لگے او کنکریٹ جیہڑی ہے جی اچی نیوی اسی برابر کری رہے، تاں باقی گاز جیہڑے ماری رہے جی او اے دکھو پاپا ہور ماری رہے۔ ساں تکو لیول کسا کری رہے استاد۔ واہ جی واہ۔ ہاں جی استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ جی، انشاءاللہ۔ کم شروع ہوئی گیا؟ انشاءاللہ، کم شروع ہوئی گیا۔ مکا سکسو اج؟ انشاءاللہ، مکا سکسو۔ ہاں ہاں۔ کتنی دیر چ مکی جاسی ہے؟ جی؟ کتنی دیر مکی جاسی ہے؟ لگ ویسن 3-4 دیہاڑے لگ جاسن۔ 3-4 دیہاڑے لگ جاسن۔ دو تھی آئے او والا۔ ٹھیک ہے۔ تے بھائی تو پاٹ کنو چلا دے۔ انشاءاللہ ہو جائے۔ تے سارا تساں گز ماری دے، پوری روڈا تساں ماریا۔ انشاءاللہ۔ واہ جی واہ، میں نا گڈ ہوئی گیا۔ تے او مشین آئی ہے، پاپا ہور آئے، باقی پاپا ہور گز ماری رہے جی۔ تے کم انہاں جا مکانا جی، او جلدی جلدی مکانا، کہ اساں تکو آئے ہاں سو ہے۔ انہاں کم جا شروع کیتا ہونا سارا، او ٹریکٹراں نا کم شروع کیتا۔ اگے ریڑیاں وغیرہ اچھیاں ہونیاں سن، تے او ٹائم وی زیادہ لگنا سی۔ ہن کم جیہڑا ہے جی، او مشیناں سٹارٹ ہے۔ ذرا ٹائم جیہڑا ہے جی، او گھٹ لگسی ہے، تے تھوڑے ٹائم ہی جلدی کم ہوئی جانا ہے۔ جی ماڑے دوستو، اساں دسیا جی، جیہڑا اتھا کم ہوئی رہیا، تے باقی جیہڑی روڈ بنتی ہے جی، او اساں دسنے آں جی کہ روڈ کس طرح نی بنتی ہے، کتنی اس نی لمبائی ہے، کتنی چوڑائی ہے اور اس نی موٹائی کتنی ہے۔ اے جیہڑی روڈ ہے جی، جیہڑا تازی تازی بنتی ہے، اس نے اپر اساں نہ جانے، سائیڈا کوشش کرنے آں کہ جاؤں اور اساں کی چیک کراں۔ جی ماشاءاللہ، بہت ہی خوبصورت روڈ۔ چاچا ہور پھٹے کھڑی رہے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ اے ہن ذرا پھٹا اتھا سٹسن ہے، وزن ہونا چاہیا۔ تے باقی راستے تساں تکنے سو ہے، اتھا انہاں بیکر وغیرہ سٹیا تاکہ اس نے اپر کوئی بندہ چڑھے نہ۔ تے باقی اے سائیڈاں ویکھو ہے تساں، اس نی موٹائی وغیرہ کتنی ہے، موٹائی جیہڑی ہے جی، او کافی حد تک زیادہ ہے۔ ساڑی روڈاں جیہڑی ہوسی جی، او ظاہر اس طرح ہوسی ہے، کیونکہ بارشاں نا پانی جیہڑا ہے جی، او اسا روڈا پر اچھنا، اسا پانی ادھر اچھنا، تاں روڈ جیڑی ہونی جی، او خراب ہوئی جانی ہے۔ اتھا اگر لکے آلی یا کارپٹ روڈ بنانے سے نا، تاں او خراب بھی ہوئی جائے۔ اور چپڑائی جیڑی ہے جی، او اس نی کافی زیادہ رکھی ہے۔ دو گڈیاں تاں آسانی نال بالکل اتھوں گزری جانیاں ہیں۔ جی ماڑے دوستو، تساں تکیا ہوسی جی، بلتھی روڈ نا کم جیڑا ہوئی رہیا جی، او بڑی تیزی نال ہویا ہے۔ پاپے ہوراں بایا جی، اے کم اساں جا مکانا جی، او صرف 3 سوں 4 دیہاڑیاں چ مکانا ہے۔ اک دو دیہاڑے ہوئی گئے، اک دو دیہاڑے ہور لگسن، تاں اے کم جیڑا ہے جی، او مکی جاسی ہے۔ جے کم شروع ہویا جی، او رفاقت نی دکاناں سوں ہویا، تاں اتھا تک ایسی ہے۔ ذرا پھر انہاں ہور روڈاں بنانیاں، جنہاں نے انہاں ٹھیکے گھندے ہوئے، انہاں کی مکاساں کیاں خادم آباد دی کافی روڈاں آئیاں جی، گلیاں آئیاں، جیڑیاں کمپلیٹ ہونیاں ہیاں۔ باقی اساں تک سو جی ریت بجری پئی ہوئی ہے، او پار اساں تک سیمنٹ پیا ہوا ہے۔ اتھوں سارا کچھ سسٹم مکائی نا، تاں پھر اتھا ایسن، اتھوں اتھا پچھے کرسن، اتھوں ٹرن کرسن، تاں اس روڈا پر لگے جاسن۔ باقی اے جا ہے نا روڈ، اے رہ جاسی ہے۔ باقی اج نی ویڈیو تساں تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اے ویڈیو سی نا جی، اے صرف روڈ نی سی ہے۔ اگر ویڈیو نے دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا ہے تاں معاف کریا ہے، تاں بہت جلد اک نئی ویڈیو نال تساں نی خدمت حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔